السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ يسألونك عن الساعة أيان مرساها قل إنما علمها عند ربي لا يجليها لوقتها إلا هو ثقلت في السماوات والأرض لا تأتيكم إلا بغتة يسألونك كأنك حفي عنها قل إنما علمها عند الله ولكن أكثر الناس لا يعلمون، ولكن أكثر الناس لا يعلمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. ناموریں بلوچ راج ءِ زہم جنیں بچ ءُ شیر پہازیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ کسے ءَ را کہ خدا چہ راہ ءَ برگشتہ کنگ بلوٹیت، گڑا نیست کسے کہ آ را پد ءَ اے گورا بیاری۔ مشرکانا تہ ادا و خبر دیما ات کہ درا مریں، مران، روان۔ بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیانا گوشت کہ قیامتی کیت کہ کس نہ بچی، درا یکپارگی ہم مران۔ ہرچ پیمیں زندہ جانی آ مری و ہرچ آبادی ویران و برباد بیت، اے زمین، اے کائنات، اے ماہ، روچ، استار، ہچ چیز نہ بیت، درا پرشت و پروش بیت، ختم۔ پہ ہمے خبرا و دومی اے کہ پدا شما چست کنگ بیت، بیائے ہبری نو۔ اذا كنا ترابا وعظاما، وقتی کہ ما ریزن و ہڈ و ہاک بیں، أئنا لمبعوثون خلقا جدیدا۔ خیر، تو گوشے قیامت، گڑا اے بگو کہ کدے بی قیامت۔ يسألونك عن الساعة، اے تئی قوم واجکاریں و سردار و میر و نوابیں، ترا جست کن کہ گڑا تو کہ انکہ قیامت، قیامت کنے، اے کدین کہ اشی آیگ و برقرار بوگ وقت مدت ءَ گڑا ہم مارا بگوش۔ قل انما علمها عند ربی۔ تو آیانا ہمے بگو کہ اے معاملہ ءِ تمامیں تک و پہنادانی علم ایوکا اللہ ءِ جند ءَ را انت بس۔ لا يجليها لوقتها إلا هو۔ و قیامت و قیامت ءِ جند و علم و آئی حقیقتا آئی وقت آیگ ءِ سرا بغیر اللہ ءِ جند ءَ دگہ کسے ظاہر کرت ہم نہ کنت۔ اے علم ءَ را کہ قیامت کدین انت، اللہ رب العزت ءَ گوں وتی جند ءِ مبارکیں مہربانیں ذات ءَ داشتہ، نہ پیغمبرے اے بابت ءَ سہی و سرپد و معلوم انت و نہ دگہ پرشتہ ئے، نہ جبریلی، نہ میکائیلی و نہ محمد رسول۔ ثقلت في السماوات والأرض۔ ہم یکیں معاملہ ایں کہ کائنات ءِ تہا اشی زانگ پہ ہر کس ءَ گران ایں، یعنی کس نہ زانت۔ اے چیزا بزانت کہ لا تأتیکم الا بغتہ، کہ قیامت چو ہم شمئے کرا نئیت و قیامت چو ہم قائم نبی۔ قیامت کیت ناڈاہی بغیر اطلاع و حال دئیگا۔ پہ ناڈاہی و ناگت، بے گمان، شمارا ہچ سدے و سمائے و حال و خیالے نے کہ اے قیامت۔ اے مشرک ترا چیا جست کنن قیامت بابت؟ یسألونک کأنک حفی عنها۔ ترے چہ قیامت بابت پمشا جست کنت کہ ایشانی خیال ءَ ایشی کل علم و معلومات گوں تو انت، تو زانے۔ اے آیانی خیال انت۔ قل، پدا تو بگوش یک برے، انما علمها عند اللہ، قیامت آیگ و واقع بوگ وتی علم اللہ جند ذات سرا انت۔ بلے کہ منا اگر تمنائے و واہگی ببوتیں کہ من بزانتیں، بلے اللہ رب العزت بغیر من ہم، اللہ ءِ ایدگہ مقربیں انبیاء علیہم السلام، ایدگہ فرشتہ کہ اللہ ءِ حکمانی معاملہ ءِ تہا ہمیشہ اللہ رب العزت ءِ علم ءَ چہ اندازہ کہ اللہ آیانی کرا ایر کنت و آیانا دنت، ہما اندازہ ہستش، بلے اشرا آ ہم نزان۔ ولكن أكثر الناس لا يعلمون۔ بلے گیشتری مردم اے خبر نہ زاننت کہ بغیر اللہ قیامت بابت دگہ کس۔ آ نہ، نہ۔ جبریل زان، میکائیل زان، فرشتہ زان، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زان۔ فرمان کہ نہ۔ ایشی علم فقط اللہ جند ذاتا را انت و بس۔ لا تأتيكم إلا بغتة۔ قیامت وقتی کہ کیت شمئے گورا، گڑا آ دمان و ساعت پہ ناڈاہی کاینت۔ شمارا نہ جستے و پدے بیت و نہ حال و احوالے و نہ فرصتے و موقعے۔ گڑا شما وتی تیاری ءَ پیسرا بکن۔ اے شرکا و اے کفرا و اے ظلم و ظالمیان و اے مخلوق پل و اولان و اے مردمانی تنگ و ترشپ و تکلیف کنگان و فریب و دھوکہ دئیگان یلہ کنے۔ اے درا ہمے معاملہ انت کہ قیامت روچ کہ بی، ہمے چیز بنت کہ آ پہ شما گرانی کارنت یا آسانی کارنت۔ گوں ہمے دانکاں مرچی ئیں دیوان ءِ فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.